ہتھوں ماری مچھی۔ اے فی الحال ویندے پاسے میلے تے، میلے تے ونڄݨ کولوں پہلے چاچا فیضو گھندا پئے مچھی۔ تے ݙیہدے پئے مچھی اڄ کتنا تھئی ہے ساری۔ اے 2 کلو میں سمجھ کے 2.5 کلو تھیندی پئی۔ دوستو، اے سارے جیڑھا ہے نا، اپݨے علاقے دے وچ ٻہوں وݙا مچھلی تلا ہاوے۔ اے اوندے وچوں پکڑا ہے ماما۔ ایویں نا ماما، ایہو پکڑا ہے ماما۔ ݙے ماما چا کے ݙکھال۔ ہاں۔ ماما چا کے چا، اتے چا چا۔ ہاں، ماما اے تے ہل تے نہیں آکھی ہوئے۔ اے تقریباً کوئی ہوسی 3 کلو دا ہوسی۔